آ آ آ آ اي اي آ مولا من نڪري چي او او ڪي کي ڇڪيان ري چڪڙي چڪ اڙي ڇڪي کيرا ڇا آهي اڙي ڇا ڇا کي ڇڏ وڏو مال آ وڏو مال آ ڇڪ ڇڪائي نڀاڳا ڇڪائي کيرا ڳالهه ٻڌي وڏو مال آ ته پوء منهنجو حصو اٿي اڙي ڏي تو ڀائي هالي ڇڪرائي ته هي ڪير آ اي هي پٽ سودو آ ڇا ڇڪايو ڇڪايو آهي ڇا آهي ڇا هيڏي اڙي هالي ڇڏ ڇڪائي چپ چپ چڪ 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 ڇڪيو ڇڪيو آيو اڙي آيو آيو ها بول ڦاٿل ڇا آيو اڙي هالي ننڊ ڪري حنيف کيرا خير ته ڇا آهي اڙي خير کي ڇڏ ڇڪائي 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 مال ڦاٿل آ ڇا مال آ اڙي ڇڪ اڌ وٺندو مان اڌ وٺندو مان موڪر ڪندا ته هالي ڇڪ اڌ پورو وٺندو مان ها اڙي آو ڇڪائي ڇڪ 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 ڊيڊڙا ڇڪ ڙي ڇڪيو. ڇو ٿا وڙهو ڇو ٿا وڙهو ڇا تي ٿا وڙهو تان ڇڏي ڇا تي وڙهو ٿا ڇو ٿا وڙهو اندر مال پيو آ ڇڪاء جلدي ڪر. ادا وڙهون نه ٿا ميرون موالي وڏو مال آ وڏو مال آ مان چوين ٿو ڇڪاء تون به ارب ٿي ويندي. هائو. ها پٽڪو ٻڌ. چيلهه ٻڌان بيهه. جلدي ڪر دمون ڇو ٿي جلدي ڪر. ڇڪايو ڙي ڇڪايو. مانجو به اٿو. اڙي سڀ ورهائي کائيندا وي پهريون ڪڍئون ته سهيون. ڇڪ. ڇورا منهنجا وار ٿي وئي. منهنجو وار ڇا. ڇڪيو ڙي ڇڪيو. آيو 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 آ آ آيو. ڏوڙي ڇڏائي ٿي خيال سان. ڇورا ماني نه کائيندا آهيو ڇا. ڇورا منهنجو مٿو ته ڇڏ. ڇڪ ڙي ڇڪ ڇڪ. آ آ آ. آيو را. ماشاءالله وڏو مال نڪتو. گنج ٿيو. ڳالهه ته ٻڌ. هي ته ڪڪڙ آ نڀاڳا. هي ته ڪڪڙ آهي ته. اڙي نڀاڳا هي ته ڪڪڙ آ. ادا اهو ئي هو نه ڪلهه کان وٺي ڦاٿل هو نڪري نه پيو هن ٻوڙي مان مس نڪتو شڪر ٿي منهنجا مولا. اسان جا پنگهر نڪري پيا ڪڪڙ جي ڪري ڇڪڙي ڇڪ ڇڪڙي ڇڪ مال آ. تان جي مهرباني وڙهو اچو ٿا پيو ڇو. اچڙي هلون گيچا. هيڏي سڙايو ته مان وڃان پيو ڪم سان ٿڪ ٿي وڃان پيو ڪاڏي ڪنهن ڪم سان وڃان پيو. شرطو ڪڪڙ هيو ته مهرباني ڊيڊڙا تنهنجي. نه هي تنهنجي لاء اسان زور ڏنو هي پگهر نڪري پيا منهنجا هٿ به پاڙ نڪري پيا ايترو زور ڏنو مان چيو جائي وڏو مال پيو آ تون اسان جي لاء ايترو سکايو آ تون اسان ابا زور ته مان ڏنو. ٺيڪ تي اسان ٺيڪ تي اسان جي لاء وڏو مال آ. هل وچو تنهنجو آ يا بيٺو آ. نه هيڏي ٻڌ ته سهي. هن ڪڪڙ جي لاء هي سمورن کي سهڪايو ٿي مانجو ڏاڏو مويو به مان چيلهه نه ٻڌي مان وري ڇڪي چيلهه ٻڌي هيئن هيئن وڪڙ تي هيئن بک تي مان چيلهه ٻڌي. ادا پوء الله وڌائيندي نه مان غريب جي مدد ڪئي نه مون جو خبر ٿي اصيل ڪڪڙ آ اصيل ڪڪڙ هي هيئن ٺونگا هڻندو ٿي ٽڙاڪ. هي اصيل ڪڪڙ کي به ته توکي به هي گهڻا هي پنج ماکي به جو اسان تنهنجي چوندي تي رسن کي ڇڪيون ٿا پيا. مولا خوش هوندو ڪڪڙ باء باء ڏس ڏس اهي ڪڪڙ نيشان ڏس ٻڌ سڀ مون تي ڪاوڙ ڪيو ٿا توهان به ته ڏهه ڄڻا هڪڙي ڪڪڙ کي نه پيا ڇڪي سگهو توهان جي طاقت کي به سلام آ ٻڏي نٿا وڃو ليک جي اٿو 15 ڄڻا ڪڪڙ کي نه پيا ڇڪي سگهيو اچي ٿو منهنجو ڪڪڙ اچي ٿو. ڪهڙو سهڪايو ٿي ڪلهه کان وٺي هن ٻوڙي ۾ هلي وئين باقي ڀؤ تي پيو هتي نانگ ويٺو هو نه هتي انهيء ڪري نه پيو اچان. ڪيئن بادام کارايائين تو وڏي طاقت ٿي اٺ ڄڻا نه پيا ڪلي سگهني هاڻي ته منگولي شهر ۾ هلي تنهنجو ائين ميل رکندم ڪروڙين روپيا شرط رکندم آيو ڀيڻ هو ٽٽ جوان توکي نه پيا ڇڪي سگهن مان شهپري نه پيو ڇڪي سگهان ائين مست ٿي ائين ميل ۾ ڦڙڪيون هڻجانء ڇهه ڇهه لک شرط رکندم تنهنجي مٿان. الله وڌائيندي ها پهريون جيڪب آباد ۾ ٽرائي ڪري ڏسان توکي ويڙهائي ڏسان ائين نه منگولي ۾ هلي منهنجا ڇهه لکن جو موڪارو ڪري ڇڏيئي يقين تو تي به ناهي پر لڳي چڱو ٿو ها ۽ ڦڙڪيون هڻجانء وڏي هن جي مهرباني انهن کي به وڏي طاقت هئي لعنتن کي اٺ ڄڻا ڪوڪڙ کي نه پيا ڇڪي سگهن مان شڪي ٿيان ته هو نه ٿا ٿين ائين نه ماما ويڊيو سڄو ڏسجانء الاء ٽوئي ائين نه ڪر ڪيڏي محنت ڪيون ٿا سبسڪرائب به ڪر لائڪ به ڪر شيئر به ڪر نه ائين ويڊيو جيئن اسان جو ائين لکن ۾ ملين ۾ هليو وڃي مهرباني اهو گهنٽي وارو ائين بٽڻ هڻي ڇڏجو ائين ٽڙنگ ڪجو ها اهو سبسڪرائب ڪري ڇڏيو پوء ٻيران جيڪي به منهنجا ويڊيا ايندا سڀ ڏسندو السلام عليڪم.